سورہ انفال آیت نمبر 48 یہی تھا. اعوذ باللہ من الشیطان الرجیم. 50ویں سے پڑھیں گے آیت نمبر 50. جی بسم اللہ الرحمن الرحیم. وَلَوْ تَرَىٰ إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ وَذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ ذَلِكَ بِمَا قَدَّمَتْ أَيْدِيكُمْ وَأَنَّ اللَّهَ لَيْسَ بِظَلَّامٍ لِّلْعَبِيدِ. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. آج کے سبق میں 3 آیتوں کے آخر میں قلقلہ ہے. حریق، عبید اور عقاب. آخری حرف پر قلقلہ ہوگا. بسم اللہ الرحمن الرحیم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. ولو میں اس کو ولو نہیں ولو معروف پڑھا جائے. لام واو زبر لو. ولو ولو. بسم اللہ الرحمن الرحیم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب.
بسم الله الرحمن الرحيم بسم الله بسم الله بسم الله الرحمن الرحيم إذ يقول اس کے بعد والی آیت ولو ترى إذ توفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وجوہہم واو پیش وو وجو نہیں وجو جی وجوہہم ہاں ہم کھینچ کے نہیں پڑھیں گے بغیر کھینچے پڑھیں وجوہہم وأدبارهم پھر پڑھتے ہیں جی ولو ترى إذ توفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق حریق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله بآیات اللہ فأخذهم الله بذنوبهم إن الذين قبلهم شديد العقاب ان اللہ قوي شديد العقاب بسم الله الرحمن الرحيم ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كدأب آل فرعون والذين من قبلهم وكفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب ماشاء اللہ بسم الله الرحمن الرحيم ولو ترى کفر الملائکۃ کدأب فأخذهم الله إن الله قوي ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب ماشاء اللہ بسم الله الرحمن الرحيم ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله
شديد العقاب. ماشاء اللہ. بسم الله الرحمن الرحيم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. ماشاء اللہ. ولو ترى، اور اگر آپ دیکھیں، اذ یتوفی الذین کفروا، جس وقت کافروں کی روح قبض کرتے ہیں، الملائکۃ فرشتے، یضربون مارتے ہیں وہ، وجوہہم ان کے چہروں پر، وادبارہم اور ان کی پیٹھوں پر، اور ان کو کہتے ہیں ذوقوا عذاب الحریق، جلنے کا عذاب چکھو. کافروں کی موت کا ایک حال ذکر کیا ہے. تو ان کی روح نکالتے ہیں تو اس وقت فرشتے گرزوں سے یا کوڑوں سے ان کی پشتوں اور چہروں پر مارتے ہیں اور پھر ان کی روح نکالتے ہیں. ذالک، یہ اس وجہ سے کہ ذالک بما قدمت ایدیکم، جو ان کے ہاتھوں نے آگے بھیجا. یہ عذاب اور یہ موت کی سختی اس وجہ سے ہے جو ان کے ہاتھوں نے اعمال آگے بھیجے ہیں. اور بے شک اللہ بندوں پر ظلم کرنے والا نہیں ہے، بغیر کسی وجہ کے اللہ سزا نہیں دیتے. کدأب آل فرعون، فرعون والوں کی عادت کی طرح ان کی عادت ہے، اور ان لوگوں کی عادت کی طرح جو ان سے پہلے گزرے ہیں. ان لوگوں کی عادت کیا تھی؟ کفروا بآیات اللہ، انہوں نے انکار کیا تھا اللہ کی آیات کا. پھر اس کا انجام کیا ہوا؟ فرمایا فأخذہم اللہ، اللہ نے ان کو پکڑا، بذنوبہم، ان کے گناہوں کی پاداش میں. بے شک اللہ قوی ہے، بہت سخت سزا دینے والا ہے. ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم. كدأب آل فرعون والذين من قبلهم، یہ دال کے بعد جو ہے نا اس الف نہیں ہے، حمزہ ہے، تو اس کو تھوڑا جھٹکے سے پڑھتے ہیں. کدأبی، اس کو کدا بھی نہیں پڑھیں گے، کدا بھی نہیں، کدأبی. ہاں یہ دال حمزہ زبر د، کدأبی. كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون. وكل كانوا ظالمين. إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون. یہاں بھی لا یؤمنون میں لا یؤمنون نہیں پڑھیں گے، لا یؤمنون، یعنی یا حمزہ پیش یو. جی صدق اللہ العظیم. آمین.